Where's the money? لا لا، وين بتودوني؟ وين بتودوني؟ لا، ده المكان، ده المكان. Oh my God! شو تسوي فيني؟ أنت ميت. من اللي هناك؟ من اللي تكلم؟ ضميرك يألمك الحين، صح؟ لأنك مذنب. ليش تسوي فيني كذا؟ أنا مسكين. اللي مثل أمثالك يعتقدون أنهم فاهمين كل شيء. تعرف دم ايش هذا؟ من وين جاني هذا؟ كيف جاء؟ اللي مثل أمثالك من وين جاني هذا؟ تراهم ما هم رجال. لا لا، تفحيط وما تفحيط. في أحد يفحط في شوارع عامة ضد القانون؟ ما كنت أدري. طيب ما كنت أدري. هذا هوايتي، أنا أحب أسوي هذا الشيء. هذا مكان عام، مو بشغلي أنا شفته ولا ما شفته. والله كنت ساهي. الشارع حق من حقوق الناس، مو بحقك أنت لحالك. عرفت انك ضميري. يا رب يا رب سامحني يا رب. تتوقع ان ربي راح يسامحك؟ اتمنى ان ربي راح يسامحك.